یک یاری دارم شیخ علیه. دیگه چی بود؟ دیگه‌ش میگه سر و گردن به مانند پریه. نان وطنی عزیزا، خمری وطنی. الای خود تو پختک ده یا نه؟ نه، دوستای خاتون برار پختک ده. شوهرم کسته شهید شد. دیگه بچه ما، امو تر من تمامش ریزه ریزه بود. دیگه خود من خیلی سنیم خورد بود دیگه، نه؟ دیگه اونمو غما و مشکلات را کشیدم، کشیدم تا همین روز را. دیگه این روز تصمیم گرفتم که تو در آنجا، من در اینجا بسوزم، تو تنها و منم تنها بسوزم. دوستا سی کن، این قسی باغه. یه هم در منطقه شیخ خلیل، خیلی کلان کلان. زردآلوی امسال چیز بارش خراب نکنه، خیلی خوبه. ثریا توخ کو، ام مرتکو پیشرو تا شد دفعه بچیم پیسه بستک دم. حالا اینجی دخل هست، منه دخل پکاونه. گاه که بود دوستا اینجی که گیریم که میشت، مو ریزه بدی دیگه، میما. دوستای خوب نازنین، سلام، وقت همه شما بخیر. خدا کنه خوب، خوش، سلامت، سرحال باشین. دیگه از خوش آمدین در امروز نه برنامه از مو. دیگه مو هسته در منطقه چلباغ توی پشی و امروز را ایشته من ده نیشنی یکی از خوارای از مو، یکی از فعالترین، یعنی شجاعترین بانوی چلباغ توی پشی که به تازگی ها در عرصه هنر موسیقی پیوسته. صدای خیلی خوب داره و آهنگای خیلی خوب می‌خوانه. دیگه از او پیش ما نمیشناختم تا که در کویته پاکستان بودم، چون اونا در کویته پاکستان کلان شده، یعنی همونجا زندگی کده، باز مو در هرات بودیم. باز وقتی که در عرصه موسیقی آمد، در بخش موسیقی فعالیت شروع کرد، از او پس ما شناختم. دیگه عزیزا امروز هم امده در منطقه از مو، در منطقه چلباغ توی پشی، یعنی بلده شم بگم، خیلی کم از دختر خانما یا خانما پیدا میشه که تابوشکنی مونه در بین در ای جامعه مثلا سنتی شروع مونه در هنر موسیقی یا فعالیت خود شروع مونه در عرصه سوشل میدیا. دیگه واقعا وقتی که فاطمه جوادی عزیزا در عرصه موسیقی شروع کرد، ما خود ما واقعا خیلی انگیزه گرفتم، خیلی خوشحال شدم. گفتم یکی از دیگر بانوهایی است که از چلباغ توی پشی شروع کرده در عرصه موسیقی و خیلی هم بعضی وقتا در کامنت هایشی که آهنگ نشتک تشویق می‌کردم. دیگه امروز عزیزا بریم از نزدیک فاطمه جوادی را بینگرنیم و آهنگای خیلی قشنگ می‌خوانه عزیزا، خیلی خوب خوب آهنگا می‌خوانه. شاید آهنگایش شما هم شنیده شین. دیگه در مدتی بلده شم بگم عزیزا 4 ماه یا 5 ماه میشه که در عرصه موسیقی شروع کرده، ولی خیلی زود پیش رفت و خیلی دیگه پیشرفت کرد. دیگه عزیزا امروز بریم در من ده نیشنی شی. باز بعضی از دوستایی که از چلبختوی باز وقت خبر شدن که فاطمه جان در چلبختو آمده، نگه که ثریا هم از چلبختو بود، فاطمه هم از چلبختو بود، چرا مثلا ثریا من دیشنیش نرفت و چرا در بیخش نرفت؟ دیگه عزیزا امروز موریم، شما قنجقه فاطمه جوادی آشنا میشین و کوشش مونیم که یگان زمزمه های قشنگم بلده شما بخوانه. دیگه خودون شی مورین قنجقه‌ش آشنا میشین. عزیزا فضای چلباختو را، منطقه از مورم سی کن، فعلا هستیم در منطقه چو. دیگه عزیزا خانه فاطمه جوادی هسته، خیلی دور نیه عزیزا. اونجی منطقه از وار موگه شاه خلیل، از مو منطقه چویه. دیگه اینجی قره قره پیاده موریم تا در سر منزل برسیم. بلده شمو یعنی فضای قشنگ و سرسبزی تابستانی رو نشان میدیم. دیگه باشت ما علی هم اینجا هسته. دوستای خوب نازنین، سلام، وقت همگی شما بخیر. خدا کنه جور سلامت باشید. دیگه تمام چیز ثریا گفت. دیگه رئیشتیم شیخ خلیل. دیگه رئیشتیم بریم شیخ خلیل در من ده نیشنی فاطمه جوادی دیگه. یکی از بانوان شجاع و فعال چلباختوی پشی. آره. از مو باین. امیدوارم کسایی که چند دفعه بلده از ما عزیزایی که از شاه خلیل بودن گفتن که یک ویدیو بندی بامیانی بیا یک رسم لبخند کنم، دور بندی بامیانی بیا یک رسم لبخند کنم، زیبایی های بامیان. بله چیمای تویه، سرخی دمو لبای تویه. عینک بله چیمای تویه، عاشق تو هواخوای تویه. ماده کی بامیان آمدی، خانه کلا نور بند کنم. ماده کی بامیان آمدی، خانه کلا نور بند کنم. به نظر کم نشده؟ حال کم. اینی اینا را موگه قلی کجا موگه؟ شیطونی. شیطونی. عزیزا، یک چیز دیگر بنده شم بگم، ما وقتایی که در اینج بودی، امزی راه، یک دفعه مثلا تا بهار پای زیارت شاه خلیل بر موشه، این چیز یک زیارت هم هسته. یک دفعه تیر ماه بر موشه. باز مو نان را گرفته یا برنج پخته می‌کرد یا یگان چیز دیگه. بندی بامیانی بیا یک رسم لبخند کنم. بندی بامیانی بیا یک رسم لبخند کنم. زیبایی های بامیان را دیده گلی دو چند کنم. زیبایی های بامیان را دیده گلی دو چند کنم. دیگه موم گاها یادش بخیر ریزه بودی، امزی رقم نورا راست بیگره روز مبینی امزی نورا بیگم. فقط دیگه عزیزا، شاید کسایی که در جاغوری بوده، کسایی که در چلبختی پشی بوده، شاید یاد شی منده شه که در جمع شده. او جانی من نفس تویی، شهزاده‌ی ورس تویی. او جان من نفس تویی، گل دختری ورس تویی. خیرو که کم دورک نه مو رفت. دیگه عزیزا، گفته آقای سروری که welcome to شاه خلیل. ما هم رسیدیم در شاه خلیل. Welcome to نه، welcome to. خو کویتگی ها تو موگه، ما to موگی. Welcome to شاه خلیل. فهمیدی؟ To. امیدی دل قلبی مرا قد پنجه خو پیوند کنم. امیدی دل قلبی مرا قد پنجه خو پیوند کنم. بندی بامیانی بیا یک رسم لبخند کنم. بندی بامیانی بیا یک رسم لبخند کنم. زیبایی های بامیان را دیده گلی دو چند کنم. زیبایی های بامیان را دیده گلی دو چند کنم. از حد برو بارش. انمینجی انمی قل او تا سیل آمده می. شاتوت. سیاتوت. سیاتوت. در کابل شاتوت موگه، ولی مو سیاتوت موگه. خیلی خوب باشه. خیرو که کیسمیس آدم را سیاه مونه. این خیلی خوب شد، تو مزه داره. بریم. از این وقتا به شدت باغا رسیده. این خمپاش بدریز. بدریش خوردنی نیه. مو از شاخش تامه. شما برشونم اینجی. با اجازه صاحب شی. یا مثلا هیچ نم تی نمیسه. ای خدا، آدم را کمک قد بدی. باغ دوزی کنیم، صاحب شم که نیه، باید اجازه بگیریم. باش بچند باغ تا کنیم. اینی هم تقدیم دوستا، کسایی که خیلی، اوی خدا، هوس باغ کده. قیرو شو شوش نمنده. دوستا سی کن، این قسی باغه. یه هم ده منطقه شیخ خلیله، خیلی کلان کلان. زردآلوی امسال چیز باریش خراب نکنه، خیلی خوبه، خیلی خوشمزه. باغ که رنگش سرخ بود، بفهمین که خوشمزه. دمزی دیوالا خوش نیه. کوربک ده. کوربک. این دیوال بچیم بیست تو نمیشه، زیاد می‌رفته. از کی بود؟ صد نامشه زیاد می‌رفته. یک بچه شم رفیق میه. این خب قشنگ. خب عزیزا، مون رسیدی در خانه فاطمه جوادی، یعنی خانه آتش. بریم خانه هسته یا نیسته دیگه. شما شاید خیلی هیجانی باشین که زودتر روش کنین دیگه. عزیزا باین بریم. نوربندی بامیانی بیا یک رسم لبخند کنم، زیبایی های بامیاره دیده گونی دو چند کنم، زیبایی های بامیاره دیده گونی دو چند کنم. سلام علیکم. خوب هستی؟ بخیر، عینک بله چیمای تویه، سرخی دمو لبای تویه. خوبی؟ زنده باشی. خوب، شکر. باید. خب دوستا، شما باید قد از ما دیگه. امروز هم دیم. چطور هستی؟ خوبی؟ بخیری؟ جان بخیری؟ سلامتی. خوش آمدید چلبختو. خوش باشی، خدا را شکر. چلبختو از من دیگه بهترین است. ما یک دو سلام کنم از او بعد دیگه. خب. یگو را جاغوری بری عزیزم، سمتای انگوری بری عزیزم. یگو را ده چلبختوی پشی، هر دوی مو دمقطی بری عزیزم. واه، بسیار عالی. سلام و صد سلام خدمت بیننده های چینل یوتیوبی ثریا هزارستانی. دوستای عزیز، ثریا که استه دختر مامای مرسه دیگه. ما خبر نبودی از یک دیگه خو. البته ما خبر بودم. ما خبر نبودم. این خبر نبود. ما از گاه خبر بودم. خدا رو شکر امروز که استه مو از نزدیک یک دیگه مینگرنی. آره. دیگه ما خو گپ زیاد زده نمی‌تونم چون که ما بخشا جدایه دیگه. بخشا. دیگه دوستای عزیز، هر سرزمین که هستین جور صحتمند باشید. ما امروز در چلبختوی زیبای خو، در زادگاه عزیز خو دیگه یک چکر اموتر سر زدم، از گفتم از این منطقه بابه خو، از باکو لزاجه خو یک دیدن کنم. دیگه شکر که شما رم در خوشی و خوبی در کنار خو مینگرنم دیگه. تشکر، سلامت باشی، جور باشی. دیگه خیلی وقت پیش ما می‌خواستیم عزیزا بایم، خبرش دادیم، ولی فرصت نبود که بایم. اینی امروز شما را هم آوردیم، خودگان ما هم آمدیم از نزدیک فاطمه جان را دیدیم دیگه، این شما هم دیدیم که شاید عزیزا شما با چهره شی، با صدای شی آشنایی دیشته شین. ماشاءالله یک حنجره طلایی داره که یک گموت آهنگای قشنگ قشنگ می‌خوانه که بیخی دیگه دل آدم را آب آب مونی قد آهنگای خو. دوستا، آهنگی که ما می‌خوانم، خیلی کم، بخشش، یک یادآوری مونم، چون که مشکل از من خیلی زیاد است، خیلی. خوب دیگه کسایی که در نزدیک مثلا از مشکلات و از حساب کتاب خبر است، کسایی که دوره خو دوره. دوره خو دوره دیگه، نه؟ آره. آهنگ که ما می‌خوانم البته از درد دل و زندگی ماست دیگه. آهنگ نمی‌خوانم که مردم شاد شنه، بتر گریه می‌گیره دیگه. بازم شما مر ببخشین. جور باشی عزیز دل. دیگه شما چیز حال احوالید؟ چطور چلبختو؟ خوب، شکر. خدا شکر. دوستا، اینی که استه خانه بابه میه، کوټه فقیرانه آته میه که توخ کن. این خانه هم ده سبک هزارگیه بیخی. گینه گینه یا دوستا. دوستا، یک دفعه توخ کن. اینجی یک خاطره دیگه هم است. امو افسار بر مامای نشو بیدی. البته مامایم ده پشت صحنه یه. آره، ما دایم ده پشت صحنه. آره. نه دوستا، اگر شناختید کو. شناختید، نه؟ دوستای خوب و نازنین چینل یوتیوب ثریا هزارستانی، دختر مامای جان قندیم دیگه. هر دوی ما از چلبختو، دخت دیار چلبختو. از یک دیگه بی‌خبر. از یک دیگه. نه دوستا، ما خبر بودم. البته ثریا در هرات بود، دور بودی، مقصد امو تر یگو دفعه در تماس بودم قد آبیش از یا. دیگه خود از این مر نمیشناخت دیگه. اینا ریزه از اینجا بور شد، ما هم 14 ساله، 15 ساله که از اینجا بور شدم دیگه. اینمی امدون مسته که ده چلبختو میگرنون درو دیگه. 16 ساله که دوستا ما ده کویټه زندگی می‌کردم دیگه. نیم سال یک چکنه چکر آمدم دیگه. دوستا، قد ما باشید. ما ناوخت شده، برده امزی خاله جان خو یک قس نان بیرو. خیر، خیر. ناوخت بی‌خبر آمدی که هیچ پرسان. ما ولی گو تو چیز خنک دیگه که دوستا اینجا که است دیهات دیگه، بازار دوره، سودا مودا دوره. آره. دیگه یک امی قورتی شی دیگه یک دنیا میارزه. مو کس از بازار تقریبا 1.5 ساعت راه دوری، نه؟ مو خیلی دوره، اینجی خیلی بابی مزنان دوره. بیخی میموندم خیلی سخته. باز کری خوبه اینجی دوستا گاو شی ده سر طبیله شی دیگه تیار کده دیگه. ماس ماس و آره، اخر ده کار شونه دیگه. اینا از خود پوره داره. آره. دیگه دوستا، منطقه چلبختو یکی از دورترین منطقه جاغوریه که از این شی مربوط مالستان میشه، نه؟ بعضی از دوستا گفتد که شما چلبختوی پشی را مربوط مالستان میشه، چطور جاغوری میگه؟ وقتا مربوط مالستان بوده، باز تبدیل شده به جاغوری. ماشاءالله. نان وطنی عزیزا، خمری وطنی. الای خود تو پختک ده یا نه؟ نه، دوستای خاتون برار پختک ده. دیگه ما از او کم دو ما یک نان دو را خبره. امی تا امی یک دونه تاوار که دوست کنم پس نمیشم. چرا تو شده خبر؟ خدا خبره. آدم که در شهر زندگی کنه باز اینجا باید. نه، دو دفعه که ما میمدم ده اینجی خیلی او تو کار می‌کردم. البته نگفتنم نه، امروز دوستا ما یک سریالا آوردم. بگم از هر ده انگشت چی هنر مبارک، هنر. همون هم که در آوازخوانی که ماشاءالله صدای خوب داره و دیگه کارهای هم هم داره. عزیزا دیگه اینه امروز مو یار آزاد کده، شوروا پخته کده، ماسی وطنی، جایشم خالی. دوستان، این ماس را آبی مایانه دیگه، آبی ما کارشونو بلدی آبی خوب دیگه، زحمت زیاد زیاده. آره، در وطن که باشه دیگه. دوستان، ما یک رفتو در تیلو خانه کاکای خو یه خوب اوگره میده خوردم. از او پسندیه دیگه. دوستا، جای شما خالی. خالی مو دیروز افغانستان رفته یک چکر. خبر نمونه. سی کنین دوستا، خانه از مو از یا خیلی کم فاصله داره. اونجا چکر موره، موره خبر نمونه. یک دفعه می‌خواست زنگ دهی، خب؟ از موتر از یک کس ریزه دیگه. آره. بلفور هم زو. دیگه گفت خبر نیم شما را. یک دفعه گفتی نه؟ جواب گفت که ما خبر کنی. زنگ دهی دیگه. ما خب دوستا، ما نان مخری شما جای شما خالی دیگه. بلده شما هم یک یک لقمه مخری خیره. بسم الله الرحمن الرحیم. البته دوستا، ما این قصه گپ زنم که تو خو بد نگید ما را اصلا. نه، گپ زون ما چون که ده گپ زیدو. شما دو که باشید دیگه صبر. همو ترم استه. خب ماما جان، دیگه سلام علیک. گندم مندم خو درو بدید، نکدید؟ گندم یک پتی منده. خب. یا خلاص. درو بدید. خب عزیزا، اینه مو نان خوردی، دیگه چایم درو نوش جان مونی. باغ وطنی به گفته از مو، به گفته شما زردالوی وطنیه. دیگه شیشتیم خیلی قصه ها کدیم، بازم قصه مونیم همراه فاطمه جان. دیگه می‌خوایم درباره زندگی و درباره ای که چطور روی آورد موسیقی از خود پرسان کنیم. دیگه فاطمه جان، تو بلده از مو بگی که چطور روی آوردی در عرصه موسیقی؟ خب، دختر ماما، چیز بگم. البته دوستا، از ما که استه مجبوری بود، خیلی درد دلیم زیاد بود، غصه زندگی زیاد بود. امیال هم تو مشکلات درم دیگه، نه؟ البته نشته که ما امیت خودسرانه رفته شم ده همزو بخش موسیقی، رفته شم شروع کشم. ما از خود خو کتم داشتم. اول صلاح کدیم. اول قد پدر مادر خو صلاح کدوم، ازو بعد قد مامای خو ازونا صلاح کدوم، قد کاکای خو ازونا صلاح کدوم. بعد از او که استه یعنی می موسیقی رم که ما شروع کدوم، دیگه مامای ما قدم قنجقیم کمک کرد، اگر بشناسین د استرالیا دیگه خانه شی آباد. ثریا جان، ما که استه خیلی، یعنی تقریبا 6-7 سال میشه دیگه که ما زندگی ما خراب شد دیگه. اونمو مامای ما بود که قد از ما کمک کرد تا همی مرحله را مو رسیدی. بعد از این که استه دیگه مثلا چه رقم خراب شده؟ خب دیگه شوهرم که استه شهید شد. دیگه بچه ما اموتر من تمامش ریزه ریزه بود دیگه. خود من خیلی سندیم خورد بود دیگه، نه؟ دیگه اونمو غما و مشکلات را کشیدم، کشیدم تا همین روز را. دیگه این روز تصمیم گرفتم که نمیشه که مامایم بیچاره اینالی است، در خارج است، لیکن خیلی ضعیف شده، خیلی پیر شده دیگه. تا که حرکت داشت خوب بود. دمینی امزی 6 سال دست از مور گرفت دیگه، چون که بچه خسرم از نا واکو دیگه امزو مرتکم که فوت شد دیگه، ما امو رابطه خو بیخی قطع کرد قد از مو دیگه، نه؟ چند دفعه همیتر گفت که مو بچار که است توغ مونی، تو برو، ما نرفتم دیگه، جورکیم نشد. دوستا، ما پنج دانه اولاد درم، دو بچه درم، سه دختر درم که بچه ما هر دوش ریزه ریزه دیگه. ریزه بچه ما 3 ماهه بود که بابش فوت شد، نه؟ دیگه اون میتر 6-7 ساله که ما میتر غم را تیر کردیم دیگه، مشکلات را قد امزی بیچارگو دختر و بچگون خو دیگه. خب خدا بیامرزه دیگه، کار خداوند آدم چیز گفته نمیده. یعنی سرپرستی پنج دانه اولاد تو تا می امروز رم خود تو بوده، از این به بعد خود تو دیگه. آره دیگه. از روی مجبوریت دیگه شروع کده در موسیقی تا همی نانی اولادهای خود در بیاری، همو طرف. خب، فاطمه جان، زمان که شروع کدی، برخورد مردم قد از تو چی رقم بود؟ ثریا جان، برخورد مردم یک دا خیلی ها بود که مر تشویق می‌کرد، خیلی ها بود که مخالف از ما، تا امیال مخالف ما هسته دیگه. ما هم امو تر تیر خو تیر آوردم دیگه، گفتم که دیگه می رقم سوال که ادامه دادم دیگه، تقریبا 3-4 ماه بیله شده دیگه. 3-4 ماه شده در عرصه موسیقی روی آورده و ماشاءالله خیلی فعال هسته دیگه، خیلی زود پیشرفت کردی. دیگه دوستا، بلده شم بگم واقعا سخت است. در مدت 6 سال میشه که یک خانم، واقعا یک خانم خیلی شجاع است که سرپرستی اولادهای خو مونه. او هم پنج دنه اولاد داره که خدا بیامرزه، پدرش هم فوت کده. دیگه ما واقعا د ازتو افتخار مونم. دیگه گریه مونی فاطمه؟ خدایا توبه توبه. خیر، گریه نکن، خداوند، دیگه آدم چیزی گفته نمیشه. خیر، تو واقعا بلدیت بگم، یعنی باعث افتخار از ما، فهمیدی؟ باید خود خو خیلی دلکټه بگیری. تو یک خانم خیلی شجاعی. ما ایته گپا ره گفتم، واقعا تو ناراحت شدی. خدایا. درک کنم سخت. خوب دیگه دوستان، ملک شار، پنج دنه اولاد، خیلی سخته. مردما کارگر داره د خانه خو، خرج اولادها پورا نمی‌تونه، از خانه خو کم میه خیلی. دیگه ما تا امروز سوخته تفیده رفتم قد امزیا. دیگه قدر پیتنه‌ها کد بچه خسور مه ازیا که زاسور تو جوانی برو زوزاد تو بالا مو، اولادتر توخ نی، ما نیشتم. ما زاستون خو جور کم نشد، ما گفتم که یعنی برو خانه خو. ما گفتم ما زاستون خو ایله ننم. دیگه تا امروز ایله نکدم دیگه. میاره اگر تر بود تر خوردی، خشک بود خشک خوردی، میاره می‌ترخم تا امروز رسیندم دیگه میتر. خب زندگیه دیگه، چی بگم، تا و بالا داره. باید آدم در هر حالت شکر کنه. واقعا ما د ازتو افتخار مونم، یک خانم خیلی شجاعی. دوستا، دیگه وقتی ما فاطمه جان را دیدم و عالم از زندگی قصه کرد، ما واقعا از فاطمه جان انگیزه گرفتم. دیگه یک خانم خیلی قوی و خیلی شجاعی. تشکر ثریا جان، خودم همچنان. درک نمون. تیر میشه، خیره زندگی. خوب دیگه، تشکر که آمدی از دلی اوگار از ما احوال گرفتی. خدا از تو راضی، خدا. باشه. وقتی که ما تازه تو شروع کردی درس موسیقی، ما خیلی انگیزه گرفتم، خیلی افتخار کردم د ازتو. گفتم واقعا جای افتخاره که یک بانو، یک خانم دیگه در چلبختوی از ما شروع کرده در موسیقی و ولو از روی مجبوریت باشه، از هر چیز باشه، واقعا دیگه جای افتخاری. هر کس نمی‌تونه ایتر چیزا را، هر کس استعداد شی ره نداره. اگه استعداد شی هم دیشته شه، یک رقم زمانه شده که مثلا خانواده هایش نمیله. بعضی ها هسته که مثلا از خاطر ازی که چهار دور مو موره گپ نگه یا پشت سر از مو گپ نزنه، از او خاطر نمی‌تونه. و امروز واقعا فاطمه جان انگیزه میشه بلده دختر خانمای دیگه ای که می‌خوایه در عرصه موسیقی، در عرصه سوشل میدیا فعالیت را شروع کنه. جان خو حال خیره. یک کمک دوستا ره غمگین کن. امی ره بگی چند ساله هستی؟ یا نگه مثل ازی دختر خانمایی که میگه ما 18 هستم، 18 بودم، 18 خواهیم بود. امی راز جوانی خو بگی، راز جوانی تو چیز خیله؟ جوانی از ما، ثریا جان، ما تقریبا، یعنی تقریبا دیگه 15 ساله از خانه بر شدم، از خانه بابی خو که عروسی کدم، به قد گو 1 هفته 2 هفته که امیجی منده شم، دیگه همه‌اش ده کویته بودم، پاکستان. بچه‌های من تمام امیجی پیدا شده. یگو دو دفعه سه دفعه شده که ما امیجی یگو چکر هم دوم دیگه، نه، ده دیدن پدر مادر خو هم دوم. 10 سال شی قد مرتکه خو یک جای بودم دیگه. اینی 6 ساله که تنها قد بچه خو تیر مونم دیگه زندگی را قد غم و غصه. انشالله غم و غصه تو از این به بعد کم شده، کمتر شده؟ تقریبا بگم تا خانه 29، 30 ساله هستم. ماشاءالله، جوان مانده. دوستا، وقتی ما فاطمه جان را هوش مونم، هر دوش قد دختر خو هیچ فرق نمیشه، یعنی مادر و دختر تقریبا از چهره یک دیگه. ماشاءالله، از بس که جوان منده. تشکر. چشمای تو مقبوله که خوب می‌بینی. تودایش ما منده، نه که امده. ماشاءالله. آها، سیر سیر. خوب سیو دره نه؟ اله سیو دره، توت دره، باغ دره، بیا شفتالوی ما توخ کو. دوستا، خانه بابه ما البته خوب همزو خانه خیر تویه. یعنی کس شفتالوی شه دوستا. آره، نرسیده نه؟ تیرماهی؟ نه، تیرماهی ده نظر ما. خوب قص خبرم ندارم. ماشاءالله، بغلا بغلا خیلی زیاد شفتالویه. آره، اینی شه دوستا، هم دوربین را پیش برو. اینی ناگه خو، شما نگید که مو یک ده خارج کسته، خارج از افغانستان مو کسته میوه مخری. مو این مینجی خناته مزه رقم میوه کشت کده مخره. دیگه اینیش کسته دوستا بادامه. آره. نه، تازه تبل غوره. دیگه اینی نابلا سیو. بیا بری چای شتر نشو بدیم. بیا. صبر هم بای مله. اینی کسته گلی ریحانه دوستا. ریحان. بوی دره یا ندره؟ آره، خوب شی بوی میده. بیکنم یا نه؟ خوب تازه بوی میده. خوب شی بوی میده. دیگه این خیلی مضره، مقصد خروزای را جای نداره. جای رسیدیم تمام خیلی می‌کنم. با ایمی باغ امیریه نه؟ اینی کسته دوستا پیشتر که ده خانه آورده دونوش نامش کسته باغ شکرپاره. اینیش کسته امیریه. ای کچه کچه میشه. اینیش سیوه. اینیش هم باغه. باغبان خانه بابه. دیگه اینجی تیلم نا قدر دره، شفتالوم قدر دره. البته جای از ما خالی ما خو مورم. یا کسته. اینی هم دیگه رسید مخه. آره. خو از کدام راه بری؟ سب زیاره. از بلو بری. دیگه یک دنه زیارت هم اینجا است، ده نام زیارت شیخ خلیل. همین منطقه شم بخی شیخ خلیل گفتم نه؟ اما کم گا یک یاری درم شیخ خلیل. دیگه اش بود؟ دیگه اش میگه سر و گردن مانندی پریه. این حالا هر کس که عاشق همزی زیارت از مو بوده. آره. این حالا ما منی نشان میدی بلده. شیخ علی. یک یاری درم شیخ علی. اینجا پورا چلبختو معلوم میشه خلاصه. چلبختو یک اموت جایه، یک اموت جایه که نظیر شی در دنیا نداره. هر کس که زاغیل خانه خسور مسته، بچه خسور ما تمام شیم توخ کید. نه. اونو پیتاوه. اونو پیتاوه. اونو مجیدی هم پیتاوه، هم گزکی، هم کسته. از چو مجید میگم مکتب. مکتب، مکتب البته. دیگه. دیگه اینیش هم که است، اون میره و مچم دیگه و دیگه ایرمه. دوستا، خسته سر یکی دیگه می تو موتر بلده خو شما رو دفتا که رایی نکنه. راست میگه. موتر یک دانه می‌خرم، رنگ سرخ شی می‌خرم، قدر خوش درم. خیر، شما دفتا که رایی خسته سر یکی ده. برم چک کنم. 20 لک، شاید 15 لک کلدار باشه. کلداره؟ تا خانه 15 لک، 20 لک کلدار است دیگه. خیر، رایی که کلدار ما پاکستان کسته. اونجا کلدار میچله، اگه نه اینجی خو افغانیه نه؟ آره. دیگه خیر، از یاد چیم نرا توخ سنم زی توخ کید. بلده تمام شیم زیارت نم اینالی. آره. دعا مونم هر کس که رقم از من لیار کس که ما همی قدر دوستا، ما که است بچم در افغانستان نگشتم، همی کم راه مورم دیگه، همی تر پیسه رایی که ما قلب خم جور کنم، موتر هم دیگه چیزایا. مورم ده سر مزار شیخ علی، مورم بلده تمام شم دوانم، بلده خود خم دوانم. خدا مر ده آرزویم برسنه، هم موتر بخرم. شما رم برسنه. شما رم برسنه. همی چیز خیلی خواره. می بچه ماما، می ما زیاد مفته. خاربوته میگه. کته خار است نه؟ مقصد خارش کته کته است بچه. خاربوته. خاربوته؟ منو مردکم که ساجت می‌طلبه. تنها نیه که خاتونو بره. ایه دوستا، توخ کنید که مر بد نگید، اینی چپلی افغانستانیه. التمازی پاس درگاه پاک دمم، پاس دروازه پاک دمم دیگه. ماما یا مخص زوم کته بلیشی. لکه مارا. اردیم بودی. خب، بیخی زله شدی. حالا این اینجا کس چپلی لود میشه. خب، السلام علیکم. سلام. یا باب الحوایج. دیگه د آرزوهایم برسین نموره. ما د آرزوهایم برسین. همزو موتر بخرم یک دانه. انشالله. مردم تک آرزو نه، لند کروزر. دوستا، ما مزاق کدم که ما موتر بخرم بلده خو. کم شوخه. ما دخسه موتر نیم، موتر هم داشتی، موتور هم داشتی، تمام چیز داشتی. اکرم که رفت، خدا بیامرز، تمام چیز قنجقیز خود چی رفتک. آره دیگه. بس گرفتی سودا کدی تمام چیزه. دیگه فقط امو قص آرزو دارم، امو قص دعا دارم که اولادهای مه سای پای بور شنه، یک زندگی خوش و آرام داشته شد، نه که رقم از ما وری در اول عمر ناشاد شنه دور جان چی. دیگه آرزوی خوشبختی می‌خوایم از بچای خو. دیگه خدا شمورم همی تر دیگه همیشه د لب خنده نگاه کنه. رقم از ما چی میشیم، د گریه نباشد، همیشه لبای شم پر از خنده باشد. زله شدی؟ ای گرد از این میگه چند دوره چرخ می‌خوره؟ سه. خیلی چرخ می‌خوره. سه دفعه چرخ می‌خوره، لیکن ما خو نرفتم بچه. ما یک دفعه که ما دیگه اونو را نیت نم دیگه بلده ما بشی. اگر رواج بدم اینجا تو ثریا توخ کو، مردکو پیشرو تا شد دفعه بچیم پیسه بسته کردن. حالا اینی داخل است، منی داخل پکاونه. گاه که بود دوستا، اینجا که گیری می‌کرد میشت، مو ریزه بدی دیگه، میمادی واز می‌کردی، تو می‌کردی که دایی بیستیه. او تو خوشحال می‌شدی، قرار می‌گرفتی. او هر کس واز کد امزوی دیگه. مگه هر کس که اینی را بسته کنه نه، واز کنه، حاجت امزو نفر برآورده میشه. باید ما حاجت کنی، گویا آرزوهای خو اینجی بسته کنی که انشالله یک روز که یک نفر بایه واز کنه، امو آرزوهای از مو برآورده شنه. دیگه دوستا، بلده شما دعا منی. یک زیارت خیلی بزرگ، خیلی چیزه، چی رقم بگم میره، زیارتی است که همه آرزوها رو برآورده. یک فاتحه هم بخوانی. زیارتی است که همه آرزوها رو برآورده.